بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ آݙت دی ݙینہوار ہے، 15 تاریخ ہے صفر المظفر دی، 10 تاریخ ہے اگست دی اور 26 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ݙسیساں کہ ہک ڈالا چلاوݨ والا بندہ، او اے جیݙا وݙا کرمنل بݨے کہ اوں اپݨے دور دے وچ ہک ݙراوے دا ہک ذریعہ سمجھا ویندا ہا، خوف دہشت دی علامت سمجھا ویندا ہا۔ اساں آپ اوں چیز دے گواہ ہوں، ساݙے علاقے دی ڳالھ ہے۔ ولا میں اڄ پنجاب پولیس دی ویب سائٹ تے جو ڳیا، او موسٹ وانٹڈ جیڑھے کرمنل ہن نا، مطلوب ترین، انہیں دے وچ ٹاپ لسٹ دے اتے کھڑے تھیا۔ اوندے سر دے اتے انعام ہی ہے، اوندے اتے ایف آئی آراں کتنا ہن، او ہے کتھاں؟ ہک ایسا مجرم جینکوں پنجاب پولیس پکڑݨ دے خواب ݙیہدی رہ ڳئی ہے، کامیاب ایں ویلے تک نہیں تھئی۔ ولا جیڑھا ویڈیو the interested portion رہسی، او میرا خیال اے رہسی کہ او بݨیا کیویں ہا ڈکیت، پہلے او کیا کریندا ہا، ولا او ایں پاسے ڳیا کیویں ہوسی۔ تساں ویڈیو کوں غور نال، توجہ نال ݙیکھݨے اور سݨݨے۔ میں ہک ٻئی ڳالھ ݙسیندا ڄلاں کہ کل میں تہاݙی خدمت وچ ہک ویڈیو پیش کریندا پیاں جیڑھی تھوڑی منفرد ہوسی۔ او ایں کہ پاکستان دی ہک وستی ہے جیندے وچ اݨ پڑھ کوئی کائنی، جیندے وچ چاہ دے ہوٹل کائنی، جیندی دکانیں دے اتے سگریٹ نہیں ملدی۔ اتھوں دے لوگیں نال تہاکوں ملویساں، جتھاں بی بی سی دے نمائندے ہن، جتھاں سی این این دے نمائندے ہن، جتھاں الجزیرہ دے نمائندے ہن۔ او ماݨ ہے ساݙے واسطے، لہذا کل والی ویڈیو کوں ݙیکھݨ تساں نہ بھلسو۔ ویڈیو شروع کریندوں، اساں ٻال ہاسے، چھوٹے چھوار ہاسے۔ ساݙے اوں ویلے سارے علاقیاں دے وچ ٻالیں کوں ݙراوا ݙتا ویندا ہا کہ مریداں نوکاݨی آ ویسے وے۔ کوئی پوزا ݙیندا پیا ہووے، وے ہا وے بس کر، توں کیڑھا مریداں نوکاݨی ہے۔ یا کوئی ایویں پوزے شوزے ݙیوے ہا، کوڑ مارے ہا، کوئی تڑی تباچی کہیں کوں ݙیوے ہا، ولا جو اوندا ذکر تھیوے ہا، او سئیں فلانا مریداں نوکاݨی اڄ کل بݨیا ودے۔ او پوزے ݙیندے بندیاں کوں، او دڑکے ݙیندے بندیاں کوں۔ اے سچویشن ہئی۔ ایں بندے دے اتے چار تھاݨیاں دے وچ مختلف مقدمات درج ہن۔ تھاݨہ ہڑند تھی ڳیا، جیڑھا ایندی رہائش گاہ ہے۔ ݙوجھا تھاݨہ داجل تھی ڳیا، تریجھا تھاݨہ سخی سرور تھی ڳیا، چوتھا تھاݨہ فاضل پور تھی ڳیا۔ ول میں ڳیا پنجاب پولیس راجن پور دی ویب سائٹ دے اتے، تہاکوں دعوت ݙیندا پیاں، ونڄ کے ݙیکھ گھنائے، میݙا کوڑ ہووے تے کوں کڈھ گھنائے۔ اوندے اتے موسٹ وانٹڈ کرمنلز، جیڑھے شدید مطلوب مجرمان ہن، انہیں دی ہک فہرست کھڑی ہتھی، انہیں دے مقدمات دی تفصیل کھڑی ہتھی، تاریخ کھڑی ہتھی، سارا کجھ کھڑے تھیا۔ او جیڑھے ویلے لسٹ تساں کھلیسو پنجاب پولیس دی ویب سائٹ دے اتے، اوندے اتوں اتوں ہک ناں کھڑے تھیا۔ او ناں ہے مرید حسین عرف مریدا نوکاݨی دا، جیندی رہائش اتھاں ڄامپور لکھی کھڑی ہے۔ اوندے سر دے اتے انعام ہے 3 لکھ روپے، اور او ایں ویلے تک پولیس دے ہتھیں کائنی آیا۔ کرمنل ہن، کرائم کریندے رہ ڳن، سارا کجھ کیتے نے، او ڄاݨن، انہاں دا کم ڄاݨے، لیکن میݙی جیڑھی خواہش ہوندی ہے، سب کنے زیادہ میݙی دلچسپی او اے ہوندی ہے کہ میں ݙیکھاں اے مجرم بݨے کیویں ہوسن، کینجھا اس طرح دا انہاں کوں مشکل پیش آئی ہے، جیندے بعد او ایں جرم دی دنیا اچ داخل تھی ڳن۔ ہݨ اے کیویں مجرم بݨے، اے تہاکوں بعد اچ ݙسیساں۔ شروع دے وچ اے ݙسی ڄلاں کہ ایں بندے دے اتے 33 ایف آئی آرز ہن۔ پہلی ایف I R 20/6/1984 دے وچ ایں بندے دے اتے تھئی ہے، جیڑھی 307 اقدام قتل دی ہے۔ تے ولا 34 پی پی سی لڳا کھڑے۔ 34 پی پی سی اوں ویلے ہوندا کہ ترائے کنوں زیادہ آدمی کوئی جرم رل تے کرن، کہیں کوں نقصان پہنچاوݨ دے خاطر، اوندے اتے دفعہ 34 پی پی سی لڳدی ہئی۔ اے مقدمہ تھی ڳیا۔ ایندے بعد ایں بندے اتے مسلسل ترائے ایف I R ہن، 302 دیاں۔ حیرت انگیز ڳالھ اے ہے کہ اے بندہ پولیس دے ہتھ اڄ تک کائنی آیا۔ اینکوں چھلاوا آکھو، کجھ ٻیا آکھو، پولیس دے ہتھ اے بندہ نہیں آ سڳیا ایں وقت تک۔ زندہ سلامت ہی ہے پیا، رہندا وی پئے، لوگیں کوں علم ہی ہے کیڑھی جاہ تے رہندا پئے، لیکن اینکوں ٹچ کہیں کائنی کیتا۔ اینکوں گرفتار کرݨ دا پولیس افسران خواب تے ݙیہدے رہ ڳن، لیکن انہاں دے خواب پورا نہیں تھی سڳیا۔ ایندا پورا ناں جیڑھا ہے او حاجی مرید حسین ہے۔ ایندے والد دا ناں جیڑھا ہے او خواجہ بخش ہے۔ قوم ایندی بنیادی طور اتے گرچاݨی ہے۔ گرچاݨی دی ہک برانچ ہے نوکاݨی، مشہور مریدہ نوکاݨی دے ناں نال ہے۔ ایندے علاوہ ایندے اتے 324 اقدام قتل، 365 اغوا، 392 ڈکیتی دیاں ایف آئی آرز ہن۔ آخری ایف I R ایں بندے دے اتے 12/4/2009 کوں تھئی ہے۔ 12/4/2009 دی ایف I R دے بعد ایندے اتے کوئی مقدمہ کائنی، ایندا کوئی ایسا عمل کائنی جیڑھا لوگیں ݙٹھا ہووے، نہ ایکوں کہیں معاملے دے وچ انوالو کیتا ڳئے، نہ اے منظر عام دے اتے ہے، کیونکہ ڳالھ اے ساݙے اپݨے علاقے دی ہے۔ میں اوندے نال ٹرݨ پھرݨ والے کجھ لوگیں دے نال جیڑھا ہے نا رابطہ کیتا ہے کہ پچھوں بھئی مریدہ نوکاݨی اے جیڑھا اشتہاری ہے، جیڑھا مجرم، خوفناک مجرم بݨیا کیوں ہوسی کہ 33 ایف آئی آر ہن اوندے اتے، چار پنج آدمی مارین سی، ٻہوں سارے اقدام قتل اٹھائن سی، ڈھیر سارے بندیاں کوں اغوا کیتے سی، ڈکیتیاں کیتیاں سی، آخر مسئلہ کیا ہوسی؟ بیسیکلی مریدہ نوکاݨی جیڑھا ہے، اے ٹرانسپورٹ دے شعبے نال وابستہ ہا۔ جی ٹی ایس بند تھیوݨ دے بعد، گورنمنٹ ٹرانسپورٹ سروس بند تھیوݨ دے بعد، پرائیویٹ سیکٹر اچ اے جیڑھے ویلے ڳئی ہے نا ٹرانسپورٹ، پبلک ٹرانسپورٹ، اوں ویلے اے ڈڈو بساں ہوندیاں ہن، جیڑھی تساں اے فوٹو دے وچ ݙیہدے پیو، یا اے ڈالے ہوندے ہن، جیڑھا تساں فوٹو اچ ݙیہدے پیو۔ انہیں دے اتے لوگ سفر کریندے ہن ہک علاقے کنوں ٻئے علاقے دے وچ۔ مریدہ نوکاݨی دا ہک چاچا ہا جان محمد، اوندی ہک بس ہوندی ہئی۔ جان محمد فلائنگ کوچ مشہور ہئی، جیڑھی ڄامپور کنوں داجل، داجل کنوں ہڑند تک سواریاں کوں چیندی ہئی، پچیندی ہئی۔ اے اپݨے چاچے دی بس دے اتے ہوندا ہا۔ اوندے بعد ہک لنڈ بلوچ، اوندے ڈالے دے اتے ایں بندے نے ڈرائیوری کیتی ہے۔ ڈالے دے اتے اوہا ڈرائیوری کرݨی ہے، ہوندے نال پیٹ پلیندا ہا۔ بارانی علاقیں دے اے بہت بڑے زمیندار وی ہن۔ بارانی علاقے دا اے ہوندے کہ اللہ تعالیٰ مینہ چا ݙیوے، آباد چا کرے، وساوے چا، تاں ٻہوں کجھ تھی ویندے۔ نہ تے پچھے کوئی تاں بکھ ہوندی ہے۔ اے کیونکہ نہ لومب ہن، نہ بدمعاش ہن، مطلب اے ایویں عام جئے آدمی اپݨے کم دے نال کم رکھݨا۔ پچھے لوگ تھوڑا تھوڑا انہاں دے نال بدمعاشی کریندے ہن۔ ایندا والد صاحب خواجہ بخش کوئی کھیت ہا، اللہ ڄاݨے کوئی ٻنا رادھا پیا ہا، اوندے اچ رڑھ شڑھ تھئی پئی ہئی، یا اے مویشی پال لوگ ہوندن جیڑھے غیر آباد بارانی علاقیاں دے وچ رہندن، تے ہݨ میݙی زمین دے وچ کوئی گھاہ شاہ تھیا پئے، تے او میں اپݨے مال مویشی کوں کھوینداں، کہیں ٻئے دے مال مویشی کوں نمی آوݨ ݙیندا۔ ایہو جیہاں کوئی مسئلہ تھئے، کوئی گھاہ ہا یا کوئی رڑھ ہئی، اوندے وچ لنڈ برادری دے جیڑھے ہن ݙاچاں اٹھ، او آپن رڑھ دا نقصان کریندے پن۔ مریدے نوکاݨی دے ابے خواجہ بخش کوں پتہ جو لڳے، اے ڳئے پیا، کوئی لکڑ چاتی ڳئے، ٻلی ݙاچیں کوں اٹھیں کوں ولا چھوڑاں، اتھوں کڈھ چھوڑاں۔ انہیں کوں کوئی لکڑی شکڑی مارین سی، انہیں اٹھیں دا ݙاچیں دا مالک ہا جیڑھا لنڈ، او ݙیہدا ودا ہا کہ خواجہ بخش میݙے اٹھیں کوں جیڑھا ہے لکڑی مریندا ودے۔ ایویں آمنا سامنا تھئے، کولوں آئن جیڑھے ویلے تلخ کلامی تھئی ہے۔ ہیں تلخ کلامی دے دوران مریدے نوکاݨی دے والد کوں کوئی دھکا دھوڑائی تھی پئے۔ اوندی پٹکی جیڑھی ہے سر توں لہہ پئی ہے۔ سر توں جو لتھی ہے پٹکی، او لنڈ جیڑھا بھڑدا پیا اوندے نال، او اوندی پٹکی چا کریں تے گھر ڳئے پیا۔ پٹکی بلوچ دی چا ڳئے۔ بلوچ دی پٹکی دا ہک مل ہوندا رہندے، سر مل ہوندے رہندن۔ ولا میں ڳالھ کھڑا کرینداں 1984 دی، 41 سال پہلے دی، جݙاں روایات ہوندیاں ہن اور بندے اپݨی پڳ دے واسطے مر مٹݨ کوں تیار ہوندے ہن۔ مریدہ نوکاݨی کیونکہ نوجوان آدمی ہا، اینکوں جیڑھے ویلے ݙسے نے کہ تیݙے والد صاحب نال فلانے بندے بھڑ پئن، ولا اوندی پٹکی لہہ پئی ہے، ولا اوندی پٹکی گھر چا ڳئن او۔ ابے تیݙے کوں پٹکی ݙتی کائنی۔ مریدے ڈالا شالا چھوڑ ݙتے، ڈرائیوری چھوڑ ݙتی ہے۔ ڈرائیوری شریوری چھوڑ کرہیں کجھ بندے ہن، ہوں قوم دے ہن وی سہی، جیڑھے قوم دے بندے ایندے ابے دے نال بھیڑین اور پٹکا چا ڳن۔ انہیں کنوں پتہ نہیں کیا ݙتس گھدس، انہیں کنوں ہک بندوق گھدی ہس۔ بندوق گھن کرہیں انہیں دے راہ دے اتے ٻہہ تھئے۔ ہک ٻئے دے سونہے واقف تے ہن، جیڑھا بندہ ابے دے نال بھیڑیا۔ ہݨ انہیں دے من چ تے جی کائنی کہ اے چھوار اے جیڑھا قدم اٹھیسی یا ہیں ڳالھ دے اتے جان ہی گھن سڳدے۔ اے لک کے ٻہہ تھئے۔ اوہو آدمی جیڑھے اوندے والد دی پٹکی لہائی ہئی، اوہو جیڑھے ویلے سامݨے آئے، ایں اٹھی کریں اوکوں بندوق مار ݙتی ہے۔ او بندہ مر پئے۔ مریدہ ڳیا۔ پچھے جیڑھا ہے نا، اے معاشرے دے وچ رہ کریں، ممکن ہے اوکوں انصاف نہ لبھدا ہووے یا کجھ تھیندا ہووے۔ ایں قانون کوں کنڈ کر کریں، پہاڑیں دے وچ رہݨ پسند کر گھدا۔ پچھے متعدد وارداتاں ہن، کوئی پولیس والے اینکوں پکڑݨ ڳئے ہن، ایں انہیں پولیس والیاں کوں شہید کیتا ہا۔ مختلف وارداتاں ہن، ڈکیتی کریندا ہا، بندے چا ویندا ہا، پیسے گھن کریں ولا چھڑیندا ہا۔ اے لکڑی مکڑی چوریاں بالکل کائنا کریندا ہا مریدا۔ تے کہیں کمزور لاچار دا ای کائنی سݨیا کہ اوندے اتے ایں دھاوا ٻولیا ہووے، اوں کنے تاوان گھدا ہووے یا اونکوں اغوا کیتا ہووے یا انہیں کوں تنگ کیتا ہووے۔ دیرہ پہاڑ دے وچ وسوں دے اتے آوݨ کائنی۔ پچھے ایف آئی آراں تھیندیاں ڳئن، تھیندیاں ڳئن، تھیندیاں ڳئن، 33 تھی ڳئن۔ اوندے بعد جیویں تہاکوں ݙسیم، 2009 دے وچ ہک سائلنٹ لڳ ڳئے، خاموشی۔ مریدے دا ناں کہیں نہیں سݨیا، مریدے دی کوئی ایکٹیویٹی کہیں نوٹ نہیں کیتی۔ اللہ ڄاݨے کہیں گودے سردار اونکوں روکے کہ توں ہݨ بس چا کر، تیکوں کوئی تنگ نہ کریسی، توں ہی لوکاں کوں تنگ کرݨ چھوڑ ݙے۔ بہرحال کوئی ڳالھ تھئی ہے، جیندے نتیجے دے وچ مریدا سکرین توں ہٹ ڳئے۔ ونڄ کریں اپݨا ٻہہ تھئے۔ ٻہوں سارے بندے ایندے بعد اونکوں ونڄ کے مل وی آئن اتھائیں۔ اپݨی سیکیورٹی رکھدے، واقف بندہ ہووے تاں اوندے نال ملاقات کریندے، ولا جے کوئی ناواقف ہووے تاں چھان بین کر کے اونکوں غیر مسلح کر کے ترے چار گن مین جیڑھے ہن اوندے اونکوں گھن ویندن، اوندے نال ملاقات کرویندن۔ ہݨ اے اوندی تازہ ترین تصویر ہے جیڑھی تساں ݙیہدے پیو۔ ہݨ تساں اے تصویر ایندی ݙیکھ کرے ایندی فزیک دا اندازہ لا سڳدو۔ مطلب کوئی اے جیݙا طاقتور بندہ کائنا ہا، کوئی اے جیݙا جاہ و جلال والا، حشمت والا وجود کائنا ہاسی۔ صرف دل جیڑھا ہے ایں بندے دا تکڑا ہا، بھڑ ویندا ہا، لڑ ویندا ہا، پئے ویندا ہا۔ ہݨ میں جیویں تہاکوں ݙسیے، میݙے واسطے انٹرسٹنگ ڳالھ اے ہئی کہ اے بندہ آخر اے جیڑھا کرمنل بݨیا کیوں ہوسی؟ وجہ کیا ہئی، تہاکوں سمجھ آ ڳئی ہے۔ کہیں کوں کمزور سمجھ کے اوندے اتے تساں جبر دے اتے جیڑھے ویلے آمادہ تھیسو۔ میݙے ݙیکھݨ دے وچ کھیت انہیں دا اپݨا ہا، جانور تہاݙے ڳئے کھڑے ہن، نقصان انہیں دا کریندے پئے ہن۔ ہݨ اٹھ کوں ظاہر ہے کوئی بندہ لکڑ سوٹی وی مار ݙیندے ولاوݨ دے واسطے۔ اٹھ وݙا سارا جانور تھیندے، تساں سمجھیندو، ڄاݨدو۔ او اگر ولیندا وی پیا ہا، کریندے ایویں نقصان پئن، اے تاں کائنا ہا کہ کھڑے ہن تھئے تاں آن کریں تہاݙے اٹھیں کوں کٹݨ مارݨ پئے ڳئے۔ انہاں نقصان کریندے پئن تاں روکے نا۔ تساں اوندے نال بھیڑو نہ ہا۔ بھیڑے وی ہاوے تے ایں حد تک نہ ونڄݨا ہا، دھکا دھوڑا ہوندے، الا ٻول ہوندے، تساں اوندی پٹکی لہاؤ، ولا پٹکی لہا کریں تے نال چئی ونڄو۔ پچھے اوندا رد عمل تے اندا ہا۔ میں تہاکوں ݙسیے، جیڑھے ویلے انسان کوئی اس قسم دا قدم اٹھیندے، اے فیصلہ ہوندے 4-5 سیکنڈ the, اوندے وچ ڈیسائیڈ تھی ویندے کہ میں کیا کرݨا ہے۔ جیڑھے ویلے ایں نوجوان کوں اے خبر ملی ہے کہ تیݙے پیو دی پٹکی لہا کریں پرلے چا ڳن، پچھے اوں ڈیسائیڈ کر گھدے کہ بس، اے جیڑھا جرم کر ڳن، ایندی جیڑھی معافی ہے، میں کنوں نہیں مل سڳدی انہاں کوں۔ باقی رہ ڳئی اے زندگی، ایں زندگی دے وچ اپݨا ناں کڈھیس، ایں زندگی دے وچ لوکیں دے اتے حاوی رہ ڳئے، ایں زندگی دے وچ جیڑھا کجھ اوندا دل آکھے کیتس، ایں زندگی دے وچ او اپݨا اے وی اپݨے لیکھے لائی ٻیٹھے کہ میکوں پولیس اڄ تک ہتھ نہیں لا سڳی، میں ان ٹچ ایبل ہامی، ان بیٹ ایبل ہامی۔ میں اڄ وی ٻیٹھاں چا، بے شک آکھے، بے شک کرے، بے شک سمجھے، لیکن ہݨ جیڑھے حال دے وچ ہے، پتہ نہیں موت کیڑھے ویلے آ ونڄے۔ پچھے اوں عدالت دے وچ اے جیڑھے چار پنج قتل ہن، انہاں دے جواب ݙیوݨا پوسی، اقدام قتل دے جواب ݙیوݨا پوسی، کہیں کوں اغوا کیتا ہووے جواب ݙیسو، ڈاکہ ماریا ہووے جواب ݙیسو۔ اتھاں گواہیں شواہیں دی ضرورت کائنی، اتھاں کہیں دستاویز دی ضرورت کائنی۔ اے میݙا ہتھ ݙسیسی کہ میں اے جرم کروایا ہاسی میں کنے۔ اے میݙے اکھیں ݙسیسن کہ فلانا جرم کریندے ہوئے ݙٹھا ہاسی۔ اے میݙے پیر ݙسیسن کہ انہاں دے اتے ٹر کریں توں فلانی جا ڳیا ہاویں تے اے کم کیتا ہاوی۔ اتھاں اپݨے جسم دے اعضاء گواہ ہوسن۔ اڄ تساں دنیا دے وچ ٻہہ کریں آکھ سڳدو کہ اے کوڑے مقدمے ساݙے اتے، میں اے کم نہیں کیتا، میں اے کم کیتے۔ اتھاں کائنا آکھ سڳسو۔ اپݨے اتے رحم کرو، اپݨے ٻالیں دے اتے رحم کرو، معاشرے دے اتے رحم کرو، رشتے داریں عزیزیں دے اتے رحم کرو۔ اے بہادریاں، اے دلیریاں، اے اڳڑایاں، اے ݙڈھ مڑسایاں، اے ہیں دنیا دے اتے۔ جیڑھے ویلے انسان دے وچوں روح نکلدی ہے تے جنازہ پڑھیندن، ہوں ویلے شاید گھنٹہ گزریا پیا ہوندے یا ݙو گزریا پیا ہوندے، ہر شے ہک پاسے لاتھی ہوندی ہے۔ نیت دے وچ آہدے کھڑے ہوندن، دعا واسطے حاضر ہیں میت دے۔ ہوں لمحے کوں یاد کرو، اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے ݙسے ہوئے رستے دے اتے زندگی گزارو، کہیں دے واسطے تکلیف دا باعث نہ بݨو، کہیں کوں ݙکھ نہ پہنچاؤ۔ تاکہ مر کرائیں جیڑھے ویلے اڳوں ڄلوں آسانی ہووے ساݙے واسطے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ پئے وسدو اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔